اللہ۔ ساکوں پتہ لڳے، تساں کجھ الیسو تاں ساکوں پتہ لڳے، سݨݨ والے ٻیٹھے۔ ماشاءاللہ، سوہݨی آواز دا مالک، سوہݨا تے مٹھڑا خطیب جناب حضرت علامہ مولانا قاری یوسف چشتی صاحب سوہݨا خطاب فرمائے۔ ماشاءاللہ، میرے بھائی جان سوہݨی حاضری پیش کیتی ہے۔ اللہ سارے حضور دے نوکراں دی حاضری قبول فرماوے۔ معظم ساؤنڈ، اللہ انہاں کوں سلامت رکھے۔ ماشاءاللہ، ایندے کم ٻہوں ڈھیر سارے ہن۔ ساؤنڈ چلیندے، نقابتی کریندے۔ انج عاشق رسول ہووے، جیڑھا سئیں دی ڈیوٹی وی کرے، نوکری وی کرے، ساؤنڈ چلاوے۔ ہݨ میں ٹائم زیادہ نہیں گھندا، انشاءاللہ بس تھوڑے ٹائم which نوکری پیش کرݨی ہے۔ بس ایویں ݙو کلامیں دا فرمائش ہن قبلہ میرے قاری صاحب دیاں، آخر اچ قصیدہ پڑھ تے حاضری مکیساں۔ ہک دفعہ جیڑھا چاہندا ہے میرا نبی قبر اچ آوسی، ساݙی شفاعت کریسی، جیندا اے عقیدہ ہے، ہک دفعہ ٻانہہ چا تے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ یقین سئیں تے ضرور آوسن، یقین سئیں تے ضرور آوسن، ایں روح کوں جنتی سرور آوسن۔ درود عامر پکا تے ڄلوں، قبر دے اندر حضور آوسن۔ جیندا اے عقیدہ ہے قبر اچ زہرا دا بابا آوسی، ولا ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جھڑیاں دی چھت ہئی۔ میݙے بھائی غلام مصطفیٰ صاحب، گلفاز صاحب، او آہدے یار ٹائم کائنا ہا، بس تیکوں سݨݨ واسطے آیا۔ باقی میرے واسطے نہیں آیا تاں زہرا دے بابے واسطے ہر بندہ آیا ٻیٹھے۔ ہتھ چا تے سبحان اللہ۔ جھڑیاں دی چھت ہئی، چھتیر ہن کھجور دے، دنیا ݙیہدی ہئی جلوے حضور دے، جلوے۔ اللہ سئیاں جتنی عاشق ٻیٹھے، او تک موت نہ ݙیوے، جے تک یار دا دیدار نہ کراوے۔ سجا ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ جھڑیاں دی چھت ہئی، چھتیر ہن کھجور دے، دنیا ݙیہدی ہئی جلوے حضور دے، جلوے حضور دے، جلوے حضور دے۔ سوہݨیے۔ یا رسول اللہ، یا رسول اللہ، عربیاں متاں کئی صورت وچ مل پووں، ایہو خیال جو آئے ودے پنݨے ہیں۔ بندے کائنی ٻیٹھے، بندے ٹر ڳئے، ہتھ چا تے سبحان اللہ آکھو۔ سوہݨیے، متاں کئی صورت وچ مل پووں، ایہو خیال جو آئے ودے پنݨے ہیں۔ کدی ایں در تے، کدی او در تے، ہر در کھڑکائے ودے پنݨے ہیں۔ کوئی خیر چا پئی، کوئی خیر چا پئی، کوئی خیر چا پئی، کشکول دے وچ کوئی جھڑک الائے ودے پنݨے ہیں۔ دل نور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پنݨے ہیں۔ ہتھ چاؤ چا، ہتھ چاؤ چا، ہتھ، شاباش۔ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، سدا خان مصطفیٰ۔ ماشاءاللہ، دل خوش۔ خوش کر چھوڑے وے۔ پہلے پہلے تو بھائی تے تساں جاڳ ڳئے ہو۔ میکوں پتہ لڳ ڳئے تساں کجھ سݨݨ واسطے آئے ٻیٹھے ہو۔ او حضرات، پڑھدا پیاں، قاری صاحب دا حکم ہے کلام دا، پڑھدا پیاں۔ جھڑیاں دی چھت ہئی، یاسین بھائی، جھڑیاں دی چھت ہئی، چھتیر ہن کھجور دے، دنیا آ ݙیہدی ہئی جلوے حضور دے، جلوے حضور دے، جلوے حضور دے۔ ہک دفعہ سارے آکھو چا، جلوے حضور دے۔ جیڑھا بندہ آکھے ہیں سال یار دے جلوے ݙیکھاں، یار دے روضے جلوے ݙیکھاں، آکھو چا، جلوے حضور دے، جلوے حضور دے، جلوے۔ حضرات، ایں کلام دا شعر پڑھدا پیاں، اکھ میرے ہووے، دل مدینے ہووے، پڑھݨا چاہندا، اماں عائشہ دا حجرہ۔ واہ واہ۔ قبلہ بھائی غلام مصطفیٰ صاحب، توجہ کریسو سارے سٹیج والے حضرات۔ مومناں دی اماں ہے بھائی۔ بھائی مومناں دی اماں ہے۔ سبحان اللہ۔ میرے نبی دی پیاری گھر والی ہے۔ مومناں دی اماں ہے۔ اگر ہاں ٹھرے تاں حلالی پتر وی سبحان اللہ سارے آکھے۔ سبحان اللہ۔ اماں عائشہ، اماں عائشہ، اماں عائشہ۔ اماں عائشہ دا حجرہ، مبارک مقام ہے، عرشاں دا رب جتھاں پڄیندا سلام ہے۔ ہاں، ٹھیک کیتی۔ او سئیں، توں اتھائیں ٻہہ تے رہ یار۔ میں کہ میرے اچیاں دی قلفیاں۔ اتھائیں کھڑ۔ سبحان اللہ آکھو۔ اماں عائشہ دا حجرہ، اماں عائشہ دا حجرہ، مبارک مقام ہے، عرشاں دا رب جتھاں پڄیندا سلام ہے۔ آندے ملائکاں ہن، آندے ملائکاں ہن شام سحور دے، دنیا آ ݙیہدی ہے جلوے حضور دے، جلوے حضور دے، جلوے حضور دے۔ او حضرات، جیویں تساں عشق اچ ٻیٹھے ہو، آکھو یمنی جبل اچ کھڑے، کرن دے جنگل اچ کھڑے۔ قبلہ قاری یوسف صاحب، ہوا دا جھوکا اے، جون دی دھاں نکل ڳئی ہے۔ آکھو رو رو تے آہدا کھڑے، اے ہوا، مدینے ونڄݨ والی، میں چن دا حال سݨاویں چا۔ بندے کائنی ٻیٹھے، بندے مدینے شریف چھوڑ ڳئے۔ ہتھ چا تے سبحان اللہ اچا آکھو۔ اے ہوا، مدینے ونڄݨ والی، میں چن دا حال سݨاویں چا۔ جݙاں گزری سئی دے دیس کنوں، آکھی ہر کوئی نفرت نال ݙیہدے، منہ پھیر ونڄن میݙے ویس کنوں۔ ہک جنگل نبھا ݙوجھا ٻڈھڑی ماء، تھک جیوݨا وی پردیس کنوں۔ توں خوش مدینے وسدا ایں، نہیں پچھیا حال اویس کنوں۔ ہتھ چا اچا، ہتھ چا اچا۔ زہرا دا بابا راضی ہووی۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ بھائی جان، کون اویس؟ میرے نبی دا مٹھڑا یار۔